پاکستان نیشنل پارٹی عوامی ءِ نیمگ ءَ یک دیوانے تربت ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا سیاسی، دمگی ءُ جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ۔ دلگوش کنیت کیچ ءَ چہ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ پاکستان نیشنل پارٹی عوامی ءِ دیوان ءَ پارٹی ءِ بنجاہی سینئر کمک کارمستر میر غفور احمد بیزنجو ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ دیوان ءِ تہا پارٹی ءِ امور، سیاسی ءُ دمگی جاورھالانی سرا گپ ءُ تران کنگ بوت۔ دیوان ءَ پد میر غفور احمد بیزنجو ءَ یک جستے ءِ پدا وش نیوز ءَ گوں گوشت کہ وبائی نادراہی کرونا وائرس ءَ تربت ءَ ہوار ملک ءِ مھلوک ترس ءُ بیم ءِ آماچ کتگ انت۔ تربت ءِ توکا یا مئے بلوچستان ءَ چشیں کیس مایا ءَ تو نیتکا نا، بلے جام صاحب ما منت واراں کہ جام صاحب ءَ جلدی جلدی وتی وزیر اعظم صاحب ءَ را گوشتگا اور بارڈر سیل کنائینتگا، پرچہ کہ مئے بارڈر ءِ مسئلہ ایں۔ مئے بارڈر ءِ توکا اگر یکدم چو بندش بہ بی، گڑا مئے بارڈر ءِ مخلوق ادا سک جنجال بی۔ اور پرچہ کہ پاکستانی تیل ادا و نیاہگا، ادا ایرانی تیل بوتگا، مرچی من حال ملگا ہے کہ تقریباً 600 700 کلدار ءَ گیلنے تیل ملگا۔ بایدیں گورنمنٹ ایشی بھی بندوبست بکن۔ مئے خورد و نوش بھی چہ ایران آہگا ہیں۔ بایدیں ایشی واسطہ بھی گورنمنٹ، ایشی واسطہ ما اپیل کیں جام صاحب ءَ را، وزیر اعظم پاکستان ءَ را کہ ایشی بھی تدارک بکن کہ بیا ہاں ادا بایدیں خورد و نوش واسطہ ادا سسٹم شریں بھی بیتیں کہ ادا مخلوقانی جنجال ہمیش انت۔ پارٹی ءِ دیوان ءَ پارٹی ءِ بنجاہی راہشون ڈاکٹر حیات، خان محمد جان، قاضی نور احمد، خلیل کٹور، التیاز سکی ءُ دگہ راہشون ءُ باسکاں پارٹی ءِ کارپد ءُ دیمروی ءِ کارانی حوالہ ءَ تران کت۔ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔